ویلاگ. امیدم که جور باشین، خوش باشین، در هر جای که هستین خوش خوشحال باشین. از تمامی اول از تمام دوستای خو عید شمو مبارک کنم، عیدای شمو مبارک باشه، روزه نماز شمو قبول باشه، داخل حاجی و غازی باشین تمامی شمو. دیگه دوستا، عید خوش تیر کنین، جان جوری داشته باشین، خوش خوشحال باشین در هر کنج دنیا که هستین. دیگه امروز دویمنه روز عید استه. دیگه آلی ما مورم اول خانه آقا مورم. آقا فون کده بود که باین خانه باین. بس خانه آقا رفته، آقا یک عید میلن کده، یک چای خورده، از بعد بس بر موشی، بس مورم طرف سرکش، بس دیگه جگه. بس همیته دوستا، برای شمو همیته ریزه ویدیو تیار کنم، شمو ویدیو سیل کده انجوای کن، سپورت کن مره دوستا. چینل لایک، سبسکرایب، بیل آیکن شیر کن لازمی دوستا. دیگه آلی مورم طرف خانه آقا دوستا، بس باشین میگه تا آخر حتما پورا ویلاگ سیل کن، انجوای کن دوستا. دیگه خدا شمو جان جوری بده، زندگی خو خوش خوشحال تیر کن. دوستا، ما رسیدم دان خانه آقا. آقا استه؟ سلام. دوستا، ما رسیدم تازه خانه آقا. آلی موری کد آقا جان ملاو موشنی. باین، باین، دیگه دوانا بدر شده، یک دو دنه شما. سلام علیکم. سلام علیکم. باین، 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 باین. باین، باین. بیا خدا بیاره بای جان، عیدا مبارک. دینه ماشاءالله چی اسپیشل چوٹا جور ده، مبارک. سلام آقا جان. عید مبارک، روزه و نماز جور بخیر جان، جور. دیگه خوب استی، بخیر. عیدای شمو مبارک، روزه نماز قبول. دیگر جنرل موسی خان صاحب. 65 رو، ها؟ پاکستان پیس می بچه، ده که 61 والا تصویر. بالکل. آقا جان چطورین؟ خوبین، بخیرین؟ جان شمو جوره؟ دو دنه والا ششته دی بای، استین بای. سلام علیکم. دیگه تازه بدر شدن والا. استین بای، خوبی؟ بخیرین، جان شمو جور، سلامت، ټیک ټاک، عیدا شمو مبارک. سلام علیکم، عیدا مبارک، روزه نماز ټیک ټاک، عیدا مبارک، روزه نماز قبول، داخل حاجی و غازی. جان مان جور. بیشی ورمونجی بای جان، بیشی. بیشی هم بلین والا بیگر دیگه زبردست. تازه مومدی دوستا خانه آقا جان. آقا جان ماشاءالله خوب دسترخوان آوار کده. یه دو بای جان دیگه هم شته، آقا جان شته، خیر حال بندار مونی. اینه نشان بدی، اندوالا رو بدی، اینه بای. علی بای ششته، حسنین آقا. آقا جان دیگه خوبی؟ والا شکر، دعا. بخیر جان، جوره، ټیک ټاکی؟ خانه شمو خیرتیه؟ شکر، جور تیاره. مادرا، خوارا. جور. خدا شکر هزار بار که شمو جور هستین، از مو غریبا احوال گرفتین، خدا شمو احوال بگیره. جور باشه آقا جان. چینل شمو برای قوم عید مبارک بادی موگی که دی تمام علمدار روڈ هزاره قوم، چی د استرالیا، چی د لندن، چی د مختلف ملکای عالم اسلام، عید سعید الفطر مبارک باشد. بالخصوص از دیوار مختار بای که شمو آمدین، خوش آمدین. فهمیدی؟ جور باشی. خوش باشه آقا جان. ما خو از طرف خو سید رضا دیگه، اونایی که چای د استرالیا زندگی مونه، پیشتر باز گفتم، باز فرینڈا چای د فیسبوک استه، تیک توک استه، یوتیوب چینل شمو دیگه که پیغام امی ره میدم که عید سعید الفطر برای ازنا مبارک باشد و خدا اینا را جان جوری، وقت خوشی بدی، فهمیدی؟ که اینا ټایټ کار کنه بخیر، د بله خانه زندگی و غیره که پسمانده د اینجا استه، برای ازنا خرچه و غیره رهی کنه. اور امی تر چای د هر ټایم که دل ازنا د عید موشه اینجا مایه بخیر بایه. آقا نوکر شی استه دار. دیگه ای بغل دو بای جان دیگه شته، علی بای و رستین بای. چی احوالین؟ شکر مختار جان، جور بخیر، ټیک ټاک. عیدای شمو مبارک باشه. عیدای شمو مبارک، روزه نماز شمو قبول. جور باشی، خوش باشی. چطور کدید؟ مزه مونه؟ تیر مونه. اولنه عید خو مو کالا حساب کنی، البته دویمنه عید خانه آقا جان آمدی، بس دویمنه عید اصلی دویمنه عید. نه، پیش آقا جان خو باید بای، بالکل بای. آقا جان بلی مو حق داره، مو پیش آقا جان باید بای. نه، خانه آباد دیگه، اینه ما شمو ره عیدی شمو ره بدم، اینا ره دادم، عیدی شده، اینا موگه بای کی استه. واه، زبردست. موبایل بیگر بله، بای عیدی بیدی دیگه. نه، بیش بیش ما همونجا بای نزدیک. دیگه ای کم استه، کم ره شمو باید د زیاد حساب کنی. بالکل، آقا جان، مو بسیار خوشحال میشیم. بای کی استه. دوستا، اینا آقا جان دیگه مو ره درو عیدی میده. ای بسیار کلان گپ استه. آقا جان خانه شم ده ور عیدی میده. دیگه یک عیدی استه، دعای آقای شما استه. بالکل، بالکل، بالکل آقا جان، بالکل. مو بسیار خوشحال استی آقا جان، فهمیدی؟ جور باشی. شما مو ره قدر ازا بیدین آقا جان، خدا شما قدر ازا بیده. آقا، ای بخیال بچه شما است، فوتو شما میگیره. بچه ما. خو ماشاءالله، خدا نگاه کنه، بسیار زبردست. یعنی آقا جان، بیگرم چای بیگرم. نه، برای شما دیگه چی خرچه شده، فهمیدی؟ بالکل. نه، نه، بای کی استه، مسکوت استه، یعنی. بیگرم آقا جان. نه، ما میگرم، میگرم، شما بیگرم. دوستا، دیگه مو چای نوش جانی، جای شم خالی. یعنی آقا هم ده، نل آقا چای مای خورده، بس بندار کده. بالکل، خوش آمدین، فهمیدی؟ خوش باشین. خو دوستا، دیگه نه، عقیل بای تازه خانه آقا آمده. دیگه آقا جان عیدی میده عقیل بای ره. چلو بای جان، یک یادگاریه دیگه. تشکر آقا جان. واه، عقیل بای زبردست. آقا خدا نگاه کنه، آقا تمامی ره میته عیدی دیده، 5-5 هزار روپیه. خدا آغا جان جور بیده. برارای از مویه، ورکرای از مویه، فهمیدی؟ یک دن تلمبه والا بیار. خوب شما. دیگه دوستا، جای شم خالی، مو خانه آغا آمدیم. آغا جان خوب ماشاءالله خرچم کده بری دوستا. نه بابا، یه چیز نیه برای شما دوستا، فهمیدی؟ یک روز عید است. چای مای دیگه. عید شما دوستا، بچان والا، جوانا. جای تمام شم خالی باشه دوستا دیگه. بس توخ کنی، یک شی موگه بای موگه ما بواسیر درم. ها؟ یک گپ دیگه، ولا اندازی دمای روزم فون کده بود. لیکن چیکار موشه؟ حالی د روزی دوی اول عیدم فون کده. ما گفتم یار تو د گوڑه اسپتال رابطه کنو، اونجا که گوڑه اسپتال والا خوب انجکشن ها می‌زنه، بواسیر تور بدر مونه، نه؟ ها؟ بالکل. خب، حالی ایتر آدم ره که آدم چیکار کنه؟ خب، ها؟ مثلا ناجایزه دیگه که مور تنگ مونه، نه؟ او آغا جان، از باره ازی مطلب مو فیشل والا که جای رفتین، فیشل کردین، یکم بری شکل شم فرق آمد نماد؟ یار، شکل فرق بایه نه، لیکن ایش تو حالی مطلب مو عمر مو، مطلب ایتر کسته می سټایلا که میتر بله ازی دماغ انسان، بله پیشانه، بله رگا، نه؟ بالکل. ای د حساب یک مالش بسیار مر سکون ملاو شد. یقین مونی چره خو ما زیاد گپ موگم بلده مثلا مسائل قوم. دویم دیگه یک خونه د شکل ازو ټوبای ازنا ره بگی، او دماغ انسان را ریلکس میده. بس دویم دیگه او مالش کده. خو. دماغ انسان خوب سکون ملاو میشه. یک قسم آغا شمور مساج کد. ها، خو اینال توخ کو د پنجاب و د لاهور و اسلام آباد د ای سال کچھ یگو کس که چاپی مونه د شکل کالا تیل استه یا مختلف چربا نه که موگه جناب چودری فرموخ، نه چودری نه، بالکل. کدام وڈیرای نه، کدام سردار، لیکن یک غریب آدمی. لیکن ای جوانا اینتر یک ریکویسٹ کده که آغا جان تو بیا. ما گفتم توخ مو شکر نواسه هم دره، بازم دل مو جوانه، نه؟ بالکل آغا، مطلب شمو منه ازو ویڈیو گفتم بودین که مو بوډه یی، نه آغا، شمو بوډه مطلب او گپا نیه، دل تو جوان. دل جوانه، نه؟ مو د هر میدان کشتی باشه، فایټ باشه، باکسینگ باشه، تیاره. بالکل مو تیاره، نه؟ دل جوان است. دیگه ازی وجه اونا عزت داده، مور دعوت داده، بس مو رفتی دیگه، نه؟ بالکل. بس خدا اینا ره عزت بده. چیم اگر ما سرمایه ندم، سرمایه از ما از طرف پروردگار پاک، مثلا تو د شکل یک برار از ما مختار بای شمو پیش از مو ششتین د خانه مو، امی تری پالی مو ششته، بایی که است دیگند والا دوستا ششته. خو ایچم سرمایه قوم شموین. بالکل آغا جان. تو روی خدا، مثلا آل خدا، آل محمد مصطفی کی بایی شمو هستین، پیروکار مولا علی اسلام هستین، شمو مور عزت میدین، خدا د جوانی شمو عزت بیده، نه؟ یعنی ازی وجه که است، ایچم هر بچا کی خدا داده، د شکل گاڑی هم قد از مو بایی گاڑی خو میاره د شکل. یک دوستا شمو گوش کدین، آغا اینی خیالتار داشتک برای تمام جوانا، برای تمام قوم. یا آغا جان اینی گپار داشت. بیا، بیش آغا جان، یک بار اینجا بیش. کمال، کمال بیا. کمال بھائی، جس طرح شمور داده. او کمال کا دیس. آغا، معلوم نمی آغا. یعنی تو میگری دیگه کمال بھائی. او بھائی، کم است، کم آغا ره زیاد حساب کنی، فهمیدی؟ دیگه کی منده؟ او نی منده. آغا جان، یک دعای آغا، فهمیدی؟ شکریہ۔ جور باشین۔ زندہ باشین۔ بالکل، بالکل۔ تمام دوستا خانه آغا آمده، عید مبارکی کدو۔ بیشکی، بیشکی۔ دیگه نه تمام از محله هاشمی آمده۔ دوی مین است که شما اینجا آمده نیست کدو، خدا شما جان جوری وقت خوشی بیدیه، دیگه قد مادر پدر شم، قد قوم خویش، برار، خنوار، محله، خدا تمام ره جان جوری وقت خوشی بیده. عید سعید الفطر بله تمام از موی شما مبارک باشه، بله تمام عالم اسلام، بالخصوص خدا شما جوانا را که است عمر دراز بیده، همیش شما ما غریب را یاد کدین، خدا را یاد خدا باشین، فهمیدی؟ انشالله. انشالله شما قاطع آقا. جور باشین. بس تیر کم سن دیگه. ابراهیم دیگه چند آقا نعره دیگه؟ نه، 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 انشالله. عیده. یک نعره شون آقا، بری فینای تو. نعره دیگه، نعره. نه، راست میگه. یک فرمایشی نعره بای چونه. نه، نه، پروا نیه، خیر. اصل پایچه د آخری مایه نه؟ ما موگم ای ویڈیو کټ سر و نعره بازی شنو بس تمام. ها، صحیح موگم. بس صحیح. تو او باشه، صبر دیگه. اینا شروع دیگه. ویڈیو رو بند نکنه زبان. صبر یک، صبر. نه، تو استارت کن خو. نه، کن. یک، دو، سه. دا گز دا میدان. آقا جان، آقا جان. جان جان. آقا جان. گل گل. آقا گل. زمر زمر. آقا زمر. بیا آقا جان، بیش، بیا. بیا، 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 بیش، بیا. بیا، یه خانه بای، بیا. بیا. نه، اون شب دیگه آقا کومه چیز نداشت، یک 5000 تومن نه. امروز است عید، آقا منی بیشت است. ها، نه. سلام غلام حسین بابو، عید مبارک، روزه و نماز قبول، داخل حاجی و غازی. سلام علیکم، عید مبارک، نماز قبول. سلام علیکم، عید مبارک لالا. است غلام حسین بابو، داماد. آقا، امروز بوری دیگه، کد از مو. کجا بوری؟ بوری، بوری. بوری چیز کار؟ بوری امروز نان از طرف از مو یا آقا جان. بس مردما خیال نموگه تو مر فون مونه د شکل خوار، پدر، برار، موگه آقا تو ایته بولدالیا امونی کبابار، چلاوار می‌زنی. مو غریبور که مست پیسه می‌خوای چر نمیدی. ال پیسه ابراهیم میده، کمال میده. ما میدم. نه، خالی آقا مو خود مو هستی. خب؟ بس ازی وجه ای گپ بهتر شونه نه. اینا از طرف جوانای بلدی آقا. به این شکل برارای از مو هزاره قوم، مطلب خدا از طرف خو خدایی قوم را بیدیه. ها؟ صحیح؟ لیکن مردم از ما ای امید نه، موگه آقا امروز د دیس پیدا که ما که داشته باشم، بی نازیم، بی دیگه، ما قد غریبای خیر مونم، غریبا را میدم نه. لیکن خدا شمو جوانا را عزت میده که شمو به موگین د هوٹل هزاره ټون برده نان میدین، بالکل ما قد ها، کدام هوٹل موری بس؟ به اینا را معلوم دیگه، کمال و ابراهیم. بلیک ڈایمنڈ، بلیک ڈایمنڈ، این تو موری. نه، یادگار. لوری موری. شام اونجا روزه. یاد دیگه. او ما خالص. نه، نه، دا چیزا. سیمنا ایدم پروگرام، دومنا ایدم. آقا جان، هر ټایم بگه، هر جای بگه، مو د خدمت شی هست. نه، جور باشی، خانه آباد. نه، بلیک ڈایمنڈ خو شمو مو بند شده، بلیک ڈایمنڈ. نه، خو بلیک ڈایمنڈ بلوری. خو. شما مستن دیگه، بلیک ڈایمنڈ. مختار کناری گلی کناسین دیگه، نه؟ عقل جان دیگه، می‌شنوی دیگه، نه؟ ها، علمی هر کس دمی خانه، اینه داماد غلام حسین، مثلاً بھئی آقای شادشاه، ټایم داشتین و نه بخیر. این تو خالی مو نیه، خدا شما رو زیاد بیده. شما مو رو عزت دادین، خدا شما رو عزت بیده. آشین شانه کوی موری؟ آنان، خالیه. تو سکی نام تو شین شان؟ نه، شین شان. او آقایه، نه؟ او آقایه. دیگه مسخره مونی. پس واوش دیگه، ما نیم. این محترم دیگر هم